इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। जज़ाकल्लाहु खैर। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्हम्दुलिल्लाह। जज़ाकल्लाहु खैर। फिज़ा बहन, गुजर भाई, अल्लाहुम्मा उदा या रब्बिल आलमीन, आमीन या रब्बिल आलमीन। अल्हम्दुलिल्लाह, ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह। दरूद पाक पढ़ते रहिए। सलाम रसूलुल्लाह हरिनाथ फातिमा। जज़ाकल्लाहु खैर। अस्सलातु वस्सलामु अलैका या रसूलल्लाह मन फात शाह। जज़ाकल्लाहु फात। अल्लाह पाक सबको खुश रखे। मैं आगे मैसेज रीड नहीं करूँगा, इंशाल्लाह बाहर निकल के फिर मैसेज रीड करूँगा। अल्लाह पाक सबको खुश रखे। दरूद शरीफ पढ़ते रहिए। जज़ाकल्लाहु खैर। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। بارك الله فيك. या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे जितने भी भाइयों ने, बहनों ने, दोस्तों ने, बुज़ुर्गों ने सलाम के कहा, उन सब के सलाम कबूल कीजिए। अस्सलातु वस्सलामु अलैका या रसूलुल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या शफ़ी अल्लाह।
لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نبي الله. الصلاة والسلام عليك يا شفيع الله. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. الصلاة والسلام عليك أمير المؤمنين أبي بكر الصديق رضي الله تعالى عنها. السلام عليك أمير المؤمنين عمر بن الخطاب رضي الله تعالى عنها. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. حرك يا اخوان. صلى الله عليه وسلم. حرك يا شيخ. لا إله إلا الله محمد يا شيخ. صلى الله عليه وسلم. امس عبد الله يقول اللي جاء. اللهم صل على محمد وعلى محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. روضة رسول صلى الله عليه وسلم. ما شاء الله. روضة رسول صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى محمد كما صليت على ابراهيم وعلى ابراهيم انك حميد مجيد. الحمد لله. جزاك الله يا رسول الله. سبحان الله. أمه أحمد لطيف جزاك الله خير. أخي بنت الأمين جزاك الله خير. سلم के सदके أخي أديليا ربي يرزقني بالعودة جورجي. آمين أخي جورج. مرحبا يا الله يا صديق أخي. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. يا شيخ قبل وين؟ قبلة كده. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. الله أكبر. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم.